السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ عن ابن عباس رضی اللہ تعالی عنہما قال، چہ واجہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما چہ روایتیں، فرمائنیت، گوشیت، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہستت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اجود الناس، درستاں چہ زیادہ سخیتر مردماں چہ، بالخیر، نیکیا۔ وکان اجود، و ہستت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درستاں چہ سخیتر و شرتر، ما یکون فی شہر رمضان، رمضان ماہ تہا۔ ان جبریل یلقاہ، بے شک جبریل علیہ الصلوۃ والسلام واجہ ملاقات آتک، فی کل سنۃ، ہر یک سالے یک رندے، فی رمضان، رمضان تہا، حتی ینسلخ، تا ہما وقتا کہ رمضان بکٹتیں۔ فیعرض علیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم القرآن، گڑا پیش کت آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا قرآن۔ فاذا لقیہ جبریل، وقتی کہ واجہ جبریل علیہ الصلوۃ والسلام ملاقات کو دیستی اور جبریل علیہ الصلوۃ والسلام واجہ واسطہ ات، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گڑا واجہ بیت، تیار بیت ہمے وڑا، اجود بالخیر، ہنچو درستاں چہ زیادہ سخیتر بی، شرتر بی، تیزتر بی، من ریح المرسلہ، چہ تیزیں گواتا۔ اے حدیث ءَ چہ معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن عباس فرمانی کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مردمانی توکا، نیکیں کارانی توکا درستاں چہ سخیتر ات۔ اجود مطلب جود، اجود ہما مردماں گوشاں کہ آ سخی بہ بی، آ دست پچی بہ بی۔ بلے اجود مطلب اشیں کہ ایوکا زرانی توکا، خیراتانی توکا دست پچ مہ بی، بلکہ ہر شریں کار توکا تیز بہ بی، ہر شریں کار توکا، مردمانی مدد توکا، عبادت توکا، مالی، جانی، ہر قسم مدد توکا تیز بہ بیت۔ اور وتی جانا خرچ بکنت، اللہ عبادت توکا، مردم وتی مالا اللہ راہ خرچ بکنت، ایشی گوشاں اجود۔ گوشی مردمانی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ دگہ شرتریں، دگہ تیزتریں مردم نیکیں کارانی توکا، مال خرچ کنگ توکا دگہ نیستا۔ اور رمضان کہ آتک، رمضان ہوں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک باز نیکی کت، دست پچی کت، نیکی کار کت، عبادت کو۔ تو ہمے وڑا جبریل علیہ الصلوۃ والسلام ہر سال یک رندے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات کیتی۔ اور آ وقت کجام وقتی؟ آ رمضان ہے۔ رمضان ہر شپ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کیتے جبریل علیہ الصلوۃ والسلام۔ آ چی کاں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا قرآن وانیت اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوش داریت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن وانیت، جبریل علیہ الصلوۃ والسلام گوش داریت۔ ہر سال یک رندے جبریل علیہ الصلوۃ والسلام قرآن دورہ کنگ واسطہ رمضان شریفا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ملاقات آتکا۔ اور ہمے وڑا وقتی کہ ملاقات کہ جبریل علیہ الصلوۃ والسلام اتکا، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم درستیں مردماں چہ تیزتر بیتا نیکیں کارانی توکا۔ اور دگہ حدیث توکا کہتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ہر سال وقتی کہ جبریل علیہ الصلوۃ والسلام اتکا اور آ سالا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات کن، گڑا دو رندا جبریل علیہ الصلوۃ والسلام کہتے ہیں، دو رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا قرآن پیش کن۔ تو اے یک بلاہیں حدیثے اور اشی تہا مارا شمارا اے سبق رسی کہ رمضان ماہ توکا ما اجود ببیں، ما نیک دست پچ ببیں، ما شریں کار بکنیں، عبادت بکنیں، یعنی ہر وڑا وترا تیار بکنیں۔ سے رنگا، سے شکلا اے اجود معنی کہتے ہیں۔ یکے ایشیں کہ انسان اے ماہ توکا دست پچ ببیت، اے ماہ توکا خیرات بکاں، اے ماہ توکا غریب و فقیراں بداں، اے ماہ توکا نیکی سک بڑیت، زیادہ بیت، تو لہذا اے نیکی ماہ انت، تو لہذا مال خرچ بکاں۔ دومی معنی مطلب اشیں کہ اے ماہ توکا انسان ایدگہ مردمانی تعاون و مدد جانی طورا، جانی اگر آہانی مدد ضرورت بی، تو آہانی مدد و کارا بیتی۔ اور سیمی معنی اشیں کہ انسان اے ماہ توکا وت عبادت بکاں، ہرچی کہ قرآن تلاوتی، ہرچی کہ نفل نوافلاں، ذکر و اذکاراں، درستاں چہ کثرت گوما، دعایاں، درستاں کثرت گوما بکاں۔ اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا نیکی عمل کنگے توفیق بدنت۔ آمین یا رب العالمین۔